Salam الأعزاء, salam alaikum. Un nouveau chapitre qui s'appelle le tronc commun scientifique. بيوف, d'accord. غنخدمو بالدرس ديال الكالكول فيكتوريال. Donc في هذا الشابيتر هذا غنطرقو مجموعة ديال المحاور هما premièrement on va voir notion de vecteur, deuxièmement l'égalité de deux vecteurs, la somme ديال deux vecteurs وهنا نتعرفوا على la relation de Charles. Puis on va voir la collinéarité de deux vecteurs. Ou la dernière partie, il y a un milieu d'un segment. Donc, on va la notion d'un vecteur. Donc, il faut qu'on ait un plan. Dans un plan, maintenant deux points A et B. Il détermine un vecteur. Maintenant, un vecteur A, c'est mieux. A, B, si et seulement si. Premièrement, la direction. Donc la direction, qu'est-ce qu'on a? Il y a sur la droite, à Bénis. Donc le sens est A, et il y a de A vers B. On a la norme. La norme ديال AB, comme vous l'avez là, AB, ce n'est autre que la distance, il y a la distance AB. D'accord? Parce qu'on aura la norme de AB, il y a la distance AB. Donc pour l'égalité, donc on dit que deux vecteurs, A, B maintenant et C, T sont égaux si et seulement si ce qu'on a dans même direction, parce que tu as la même direction, il y a un dôme neuf la droite, parce qu'il d'accord. Donc même direction, qu'est-ce qu'on a dans même sens, il y a qu'un de A vers B, la fois غادي يكون عندنا مثلا هنايا نقولوا égalité هنا AB ولا U, là maintenant U, vecteur U, on a le vecteur V. Vecteur V هنا. Donc خص يكون عندهم même direction même sens. إلا كانوا كيشوفوا لهاد الجهة خص كلهم بجوج غادي يكونوا كانوا كيشوفوا لهاد الجهة خصهم كلهم كيشوفوا لهاد الجهة مثلا. يكون عندهم نفس même sens. وكاين عندهم même norme. هذا مثلا هذا كيشوف لهنا وهذا كيشوف عندهم ديريكسيون ولكن عندنا هذا مثلا داير هكذا وهذا قد هكذا. دونك مكاينش عندنا ليغاليتي. دونك ليغاليتي خص يكون عندهم ميم ديستانس صافي يعني عندهم ميم نورم. داكور. دونك بالنسبه كنقولوا بان ا بي اي سي تي est égal à CT si selon si ABCT est un parallélogramme. هذه باش تفهموها. عندنا AB هنا سي دي كنقولوا بان AB est égal à CD si selon si ABDC ABDC plutôt ABDC est un parallélogramme. d'accord. نقولوا كهذا كيشكل لنا ان باراليلوغرام متوازي الاضلاع.
عندنا autre chose بالنسبة لنا فاش كيكون عندنا AM est égal à AN كنقولو بأن AM تساوي AN في حالة وحدة إذا كانت عندنا M est égal à N. autre cas فاش كيكون عندنا MN est égal à 0 فوقاش يعني كيعطينا لو فيكتور نول. الفيكتور نول هنا سيتادير أن M هي تساوي N هنا كما شفنا ما قلتلكمش قبل عندنا مثلا A تيكالا لو فيكتور نول هادي راه شفناها. إذا شفتوها حتى في جيد في تالتة إعدادي كنقولو A تيكالا 0 toujours. Donc on passe à la somme de deux vecteurs. De deux vecteurs. Donc نشوفو هنايا ماشي لنا اش درنا معانا هذاك. دونك عندنا مثلا كنقولو بأن AB بلس BC. لاحظوا معايا هنا واحد النقطة هنا شكون كيتعاود كتعاود B. شوفوا هنا شكون كيتعاود إذا هادي كنحيدوها كتعطينا اش كتساوي immédiatement A C. C'est ce qu'on appelle la relation de Charles. Parfait. Donc هادي كنسميوها la relation de Charles. Il y a AB plus BC est égal à AC. Autre cas باش كيكون عندنا AB plus AD par AC مثلا AB plus AC. On a deux vecteurs هنايا باش تفهموها graphiquement. Donc عندنا A ça c'est A وهنا B وعندنا هنا un autre vecteur هو AC ça c'est AC. donc عندنا هنا A B وهنا A C. باش نديرو ليغاليتي اش كنديرو on trace un parallélogramme. d'accord. كنحسبو على un autre point. le point ce n'est autre que le point D كيعطينا un parallélogramme. كنقولو بأن AB زائد AC هي AD est égal à AD. d'accord. نشوفو حاجة أخرى قبل ما نشوفو لا كولينياريتي. عندنا لو برودوي ديال ان فيكتور بار ان نومبر ريال. d'accord. دونك هنا في هاد الحالة كنقولو بأن مثلا A B تيكال ألفا فوا U. مثلا كنقولو بأن كنبوزي اون بوز كو U مثلا هو هذا سي U وعندنا A B شكون هي هذه مثلا سي A B. شوف هنا اش كنديرو إلا بغينا نضربو لو فيكتور U غنشوفو لو فيكتور U اش كنلاحظو هنا واحد جوج ثلاثة أربعة خمسة ستة تقريبا ستة. إذا 6 كنلقاو بأن AB تساوي 6 فوا I. إلا قالك مثلا كيعطيك مثلا إكزرسيس كيقولك شي مثلا يقولك كيعطيك ان فيكتور U كيقولك شيرشي مثلا عطاك U كيقولك شيرشي فوا 6 فوا I. كدير 6 فوا I تيغالا A B مثلا صافي. دونك هذا البرودوي كنضربو في العدد ديال عطاك 3 غادي دير غير هاد الشكل. عطاك 2 غتاخد هاد الشكل. عطاك 5 غتاخد عطاك 7 عطاك 10 مثلا. d'accord. et on passe نشوفو appliquer la relation de Charles في هاد l'écriture pour simplifier l'écriture هذا. عطاك AB plus DA. دونك اش خصنا نديرو حنا شكون كيتعاود هنا كيتعاود نحاولو ندخلو قريبة قدام دونك غتولي دي بلس بي اش كتعطينا. دونك هادي مشات كتبقى لنا دي d'accord. في الدوزيام إكريتور بي هادي بيان بلس
plus B BA دائما نفس القاعدة. دونك نشوفو اللي كيتعاود. حنا غنحاولو هنا غادي ناخدو مثلا سي، نبداو بالسي، سي ا يتيكال. علاش بديت بالسي؟ لأن السي مكتعاودش، كاينة غير مرة واحدة، و عندنا داكشي واش بديت بالسي، هي مكتعاودش قاع. ا كتعاود، بي كتعاود، سي غادي نبدا بالسي. سي شكون اللي كاين ا حداها؟ ا نحاول نجبد شي حاجة اللي فيها ا عاوتاني، زائد دونك زائد ا بي بلس بي بي ا. اش عطاتني؟ ها لا ريلاسيون كتشرح هنا، ا بي سي ا بلس ا بي بلس بي ا. اش بقات لنا؟ تساوي سي سي ا tout simplement. Pour l'écriture شوفو ردو البال معايا هنا، ا بي موان ا سي كويتيغال. شحال واحد كيشوف موان كيدوخ، إذا ما تدوخش. عندك ا بي بلس شكون هي ا سي؟ موان ا سي هي بلس فوا سي ا. دونك هادي اش غتعطينا؟ يساوي عندنا ا هنا عندنا ا، إذا خاصنا نبداو ب سي ا plus. Donc, les vecteurs collinaires, donc on dit que collinaires, il y a mustaqimi. D'accord? On dit que deux vecteurs sont collinaires s'il existe un alpha appartenant à R tel que U est égal à alpha fois V et V est égal à alpha fois E. C'est-à-dire qu'on dit que U هادي اي مثلا، هادي في نقولو بأن U مع في ils sont collinaires. إلا كانت مثلا هنا ناخدو هنايا هذا، هاد القيمة ديالها هذا، اش كنلاحظو هنا في كو تيغال تيغال دو فوا U. D'accord? Deux fois U. Donc V est égal. Donc في الحالة il existe un alpha. Alpha هو هذا مثلا هنا 2. كنقولو في هاد الحالة بأن U et V ils sont collinaires. اش كيترتب على هاد العلاقة هادي ديال لا كولينياريتي؟ هو لالينيومون. فاش كنقولو دونك 3 بوان A B C كيما بغا يكون في لو بلان، مثلا هنا A B مثلا C. داكور؟ A B fois C. Donc نقولو هاد لي 3 بوان هادو ils sont alignés. في واحد الحالة كنلقاو alignés هو فاش كيكون عندنا لي فيكتور مثلا AC égal à alpha fois U, alpha fois A B. C'est-à-dire اش كيقصدو هنا alpha fois B؟ يعني ils sont collinaires. C'est-à-dire لي فيكتور AB مع AC يكونوا collinaires. مثلا هنا U شحال هنا غتكون هنا واحد جوج هنا 3 فوا. دونك AB تيغالا مثلا AC تيغالا 3 فوا AB، 3 المرات AC كتساوي 3 المرات AB. وكنلقاو هنا كنقولو بأن لي بوان A C et B ils sont alignés في هاد الحالة هادي. داكور؟ بالنسبة لهاد لابارتي هادي، بالنسبة لهاد لا كولينياريتي il faut faire attention. راه هو بأغلبية التمارين كتحطو غير في هاد الحلقة. دابا نشوفو في السلسلة ديال التمارين مجموعة ديال التمارين غير في هاد النقطة ديال الكولينياريتي. Donc on dit que AB et CD sont parallèles si et seulement si les vecteurs AB et CD sont collinaires. Donc la collinéarité كتعطينا حتى هي لو باراليليزم. هاد الباراليليزم كاين يقدر يكونوا sur la même droite ويقدروا يكونوا متباعدين، ولكن عندنا هاد ليغاليتي هادي، c'est-à-dire هاد ليكزيستون ديال هاد الالفا هادي كتبين لنا بان ils sont parallèles هنا دوك لي دو فيكتور. علاش؟ كيكون عندهم لا ميم ديريكسيون. و ليغاليتي ديال لي دو فيكتور توجور اشنو قلنا في الديبي في ليغاليتي ديال في هاد لابارتي ديال ليغاليتي دي دو فيكتور كنقولوا بان لي دو فيكتور سون تيغو
في حالة واحدة إذا كانت عندهم ميم ديريكسيون وكيكون عندهم سونس أو ميم سونس وكيكون عندهم لا ميم نورم. داكور، حنا اش كيهمنا في هاد الحالة هو لا ديريكسيون، كيكون عندهم لا ميم ديريكسيون هاد لي فيكتور هادو. Et on passe à la dernière partie du chapitre là. Pour la dernière partie du chapitre là, هو ديال le milieu d'un segment. Donc نحاول نحطو هاد العلاقات هادي. Donc soit AB un segment et I un point du plan. On dit que I est milieu de AB si seulement si I AI est égal à IB. مثلا عندنا un segment هو هذا. C'est le segment A. Donc, il a quand I, c'est le milieu. C'est-à-dire, qu'est-ce qu'on a? AI, le vecteur AI. On a le vecteur I, IB. Pour y aller, ça se voit. Dans les vecteurs AI et IB, ils sont en même direction, dans le même sens, dans le module de l'an, sont égaux. Donc, on a AI est égal à I, B. غادي نشوفوا les propriétés là. I au milieu de AB si signifie. Qu'est-ce qui signifie? Signifie que IA plus IB est égal à 0. كيفاش غنبينو هادي؟ اشنو قلنا؟ IA plus IB. شوف هنا عندنا IA A plus IB. شكون هي IB بالنسبة ل IA؟ IB بالنسبة ل IA ولا IA بالنسبة ل IB. هادي اش كتعني؟ كتعني هي موان تعطيك تساوي IA donc تساوي IA وعندنا IB. IA شكون هي مع IA بالنسبة ل IB هي موان I موان B موان BI. شكون هي BI؟ قلنا بأن BI هي تساوي، دابا نكتبوها بلا ريلاسيون أخرى، نقدرو نقلبوهم بلاتي غير نكتبو كاع الكريسيور باش تعطينا بيان sous forme ديال باش تعطينا بحال هاد الكريسيور هادي. باش إذا هادي اش كتعطينا موان A I موان B BI. اشنو قلنا على BI؟ plus I plus IB. Regardez bien. Et donc IA est égal à moins AI. وشكون هي AI مع IB؟ Donc هادي est égal à هادي. Donc est égal à moins IB. غنعوضوها هنا بلا فالور ديالها تعطيك plus IB. Donc هادي est égal à vecteur nul. D'accord. Donc بالنسبة الأخرى est égal à 1 demi. Donc pour l'autre relation, AI est égal au milieu d'IA, AI est égal au milieu d'AB. C'est normal. AB est égal à 2. Donc AB est égal à 2 fois AI. D'accord. Donc pour la dernière, I est le milieu de AB. Si et seulement si, tout point, pour tout point, M, du point on a MA plus MP est égal à 2. On va le démontrer. On a maintenant un segment A, B. D'accord. Maintenant, on a le milieu. Monsieur le milieu I. On a un point du plan à l'extérieur. Quelconque qui me voit. Donc, c'est le point M. J'attends MA à MP. D'accord. Donc, cela est égal à fois, est égal à 2 fois MI. Donc, on va démontrer. On va exposer là. MA plus MP. Alors, je la relation de chat. Je vais démontrer. Donc, MA. On a MA. Sorry. MI plus
I, IA. Plus MB via M, MI, plus MI plus IB. Donc, c'est égal à les statiques 2 fois M et plus IA plus IB. هذه شنو هي؟ هي A plus IB. هذه شنو قلنا؟ شحال لقينا فيها؟ تيقال le vecteur nul. تيقال 2 fois MI plus le vecteur nul qui est égal 2 fois M. هذه la démonstration ديالها. Donc c'est tout ce qu'il y a pour ce chapitre ديال calcul vectoriel.